السلام عليكم. في الحصة هذه راح نشوفوا لو مو كلي ان، راح نشوفوا لي فونكسيون input str et int. دونك خلينا نبداو بلو مو كلي ان. بون هنايا تشوفوا باللي جي كريي اون فاريابل سميتها utilisateur وحطيت داخلها اون ليست. داكور، دونك سي اون ليست كي فا كونتونير 4 برينون، باغ اكزومبل عاطف، ياسين، شريف وحكيم. دونك لي برينون هادو راهم تاع اشخاص اللي عندهم ان كونط اون كومان. Ça peut être un compte Facebook ou là un compte Gmail ou là. D'accord. Donc أنا حاب نشوف par exemple لكان utilisateur par exemple ياسين. أنا حاب نشوف لكان ياسين أوكي راهو كاين ما بين الأسامي هادو. دونك كيفاش ندير؟ نجي ندير if utilisateur، هنايا راح نكتب in، يعني راهو داخل واش؟ داخل forcément une liste. Donc داخل utilisateur avec S. D'accord. Deux points. Par exemple, je vais afficher un message de bienvenue. Donc, bienvenue, utilisateur. D'accord. Donc, خلينا نجربوا الكود هذا مع بعض. Je sauvegarde. هنا تشوفوا باللي affiché لي bienvenue ياسين. En réalité واش دار؟ جا هنا وتحقق من الشرط هذا. اسكو يعني utilisateur ce qu'il y a dedans يعني ياسين اوكي، اسكو ياسين راهو كاين داخل لا ليست تاعي utilisateur. وي راهو كاين اوكي. دونك لا كان الشرط راهو متحقق افيش ان ميساج ديغور بلوتو افيش ان ميساج. دركا حابين نشوفو لا كان الحاله وين لا بيرسون هادي تعود ما كانش. اوكي دونك باغ اكزومبل هنا نقول vous n'êtes pas un utilisateur. داكور. دونك نبدل هنايا نحط محمد. جو sauvegarde. Tout simplement هنايا قال لي vous n'êtes pas un utilisateur. واش دار؟ de la même manière راح هز utilisateur، راح هز لا chaîne de caractère هذه و il a fait un parcours كيما قبيل اوكي، وشاف اسكو محمد لا فالور هذه elle se trouve quelque part هنايا في لا ليست. دونك كي لقى بلي ما كانش il a exécuté l'instruction هذه tout simplement. دونك هذه هي هذا هو لو مو كلي ان، هذا هو اللي واش راح يدير. دونك جينيرالمون راح تكون عندنا اون فالور اون شين دو كاركتير ولا، وراح نشوفوا لا كان لا فالور هذه elle se trouve dans une liste. داكور. دونك دركا حاب نروح نهضر على لا فونكسيون input. دونك انا كيما شفتوا انايا ابري اكزيكوسيون ابري ليكزيكوسيون دو كود قبل ما نتكا على F5 شفتوني باللي كتبت محمد هنا، مي انا محمد هذه حاب نكتبها ابري ليكزيكوسيون دو كود. اوكي دونك حاب نمشي الكود تاعي نجي هنايا باش نكتب محمد، وكي نكتب محمد ونخلص ونتكا على اونتري يجي هو هنايا ويكمل يقرا لي. داكور. دونك اون غرو هذا واش راح تفيدني لا فونكسيون input. دونك input انايا باغ اكزومبل نكتب entrez votre prénom. اوكي دو بوين. دونك خلي اون اكزيكوت البروغرام هذا. دونك entrez votre prénom. اوكي دونك انايا هنا واش راح نكتب باغ اكزومبل شريف. entrez قال لي bienvenue شريف. دونك هنا فو رماركي بلي لا فونكسيون input سي اون فونكسيون اللي راح تمد لي لا مان باش ندخل اون فالور. داكور. دونك انايا هنا كتبت شريف، هو واش دار؟ بيتون هز لا فالور هذيك تاع شريف ويلا ستوكي هنايا utilisateur. دونك ولات كشغل utilisateur ايكالا شريف. داكور. دونك هذا واش صرا والكود كمل مشى كيما مالف. دونك هذا واش كاين. هادي دون باغ. خلي اون ليكزيكوت ثاني مع نوتر برينون باغ اكزومبل محمد. فوالا اونطري قال لي vous n'êtes pas un utilisateur.
Donc de la même manière, la valeur هذه محمد, il l'a stocké ici, في la variable هذه utilisateur, où le code كمل قراه كيما قبيل. Donc est-ce que Mohamed se trouve bien dans utilisateur, if utilisateur in la liste هذه. Donc comme Mohamed ما كانش, affiché لي واش كاين في الelse. Ok. Donc généralement كاينه une autre fonction اللي هي la fonction int, راح تمشي ديما مع la fonction input في حالة وين راح نكونوا نخدموا بدي nombres entiers. Donc خلي je prends l'exemple هذا, valeur 1 2 3 4 5. ok, ندير نرجعها ان كومونتير. دونك هنايا دونك هنا راح ندير لا ميم اوبيراسيون, يعني راح نشوف راح je demande à Python de me donner la main هنايا كيما راكم تشوفوا grâce au input باش انا ندخل une valeur, ولا valeur هذيك راح يجي هو يقرا الكود تاعي يشوف لكان لا valeur اللي راح ندخلها راهي كاينه dans la liste هذه. يعني الا كان انا حطيت له زوج راح يجي يشوف لكان كاين زوج هذا في لا ليست, وهي نورمالمون كاينه. داكور. دونك هذه هي دونك entrer un nombre, valeur, if valeur, une valeur. هنا par exemple نقول cette valeur se trouve dans la liste par exemple. cette valeur, ولا هنا au lieu اللي نقول cette valeur خلينا ندير لا نوتاسيون هذه, c'est mieux. Donc cette valeur ne se trouve pas dans la liste. Ok. Donc je sauvegarde على F5. Donc انا قال لي entrer un nombre. Par exemple انا راح نقول له 3. شوفوا لكن لو شيفر ولا لو nombre 3 il se trouve dans ma liste. حنا على بالنا باللي il se trouve. D'accord. Donc هاكم تشوفوا فيه. Donc normalement راح يافيشي لي باللي voilà 3 se trouve dans la liste. يعني l'instruction هذه علاه باسكو الشرط هذا نورمالمون راهو متحقق. D'accord. Donc je sauvegarde plutôt voilà 3 entrée. قال لي 3 ne se trouve pas dans la liste, pardon, هنا نسيت ne se trouve pas. Voilà 2 par exemple, قال لي 2 ne se trouve pas dans la liste alors que هو راهو كاين. راكم تشوفوا. دونك هنا واش صرا, هي في الحقيقة la fonction input هذه راح تمد لي la main pour saisir quelque chose, pour saisir une valeur. هي en réalité la valeur هذيك سيزي اللي راح انا نكتبها راهي ديما راح تكون شين دو كاركتير. يعني هو واش دار هنا, انا كي حطيت له كي كتبت له هنايا زوج. داكور. اتون. دونك انا كي كتبت له هنايا زوج, هو واش دار, هو فهمها comme étant comme étant une chaîne de caractères مش comme étant un nombre. دونك نعود ندير هك par exemple, ندير ان 2 هنا, والخطر هادي نمشي الكود تاعي. فوالا هنا نقول له 2. هاو هنايا قال لي 2 se trouve dans la liste. علاه باسكو 2 هادي كيما هزها هو وحطها هنايا, حطها على الشكل هذا. داكور. حطها comme étant une chaîne de caractères, ما حطهاش comme étant 2 un nombre. هذا واش دار. دونك باه اون ايفيت هذا الخطأ كاينه لا فونكسيون int هذه. c'est une fonction qui va prendre une chaîne de caractères كيما هك, li généralement la chaîne de caractères راح يكون داخلها un nombre 2 3 4 un entier. d'accord. donc واش راح دير الint هذه, elle va prendre la chaîne de caractères وراح تحولها en une valeur en un entier. donc là كان عندي un 5, la fonction int راح ترجعو 5 comme étant un entier.
اوكي باه من بعد نقدر نشوف لا كان فريمون 5 ولا لا فالور هذيك elle se trouve dans ma liste. اوكي دونك هذه هي دونك elle va convertir son type tout simplement. Voilà, je sauvegarde. Donc 3 هاو قال لي هنايا 3 se trouve dans la liste. اوكي دونك واش صرا 3 هذه نعاود جيكسبليك. 3 هذه سي اون شين دو كاركتير حولت لو تيب تاعها ولات ان اونتيي داكور tout simplement هذا واش كاين. دونك كوم كاينه لا فونكسيون int qui permet نقولوها عندي ان 3 ترجعوا ان اونتيي. كاينه ثاني لا فونكسيون انفيرس. لا فونكسيون يعني يكون عندي par exemple un entier ونرجعوه int. c'est la fonction str. d'accord donc هذه نخليكم نتوما تجربوها. كاينه ميم لا فونكسيون float. اوكي supposons انايا هنا عندي 7.2 وانا حاب نشوف لا كان 7.2 راهي كاينه هنا. دونك انا ما نحطش ان int نحط ان float. اوكي دونك فوالا دونك هنا نحط له 7.2. 7.2 هذه راهي اون شين دو كاركتير كيما ندير لها لا فونكسيون float راح تولي ان ديسيمال راح تولي ان float. اوكي دونك نقدر نشوف باللي راهي هنا داكور. دونك tout simplement entrée قال لي 7.2 se trouve dans la liste alors que كون عاد ندير ان int ولا int ما تصلحش cette fois. pardon نعاود نرجع donc 2.2 par exemple. voilà ok juste donc entrer un nombre حاب نشوف 2.2 قلنا voilà entrer. هنايا vous remarquez il m'a renvoyé une erreur. علاش باسكو tout simplement 2.2 هذيك اللي هي une chaîne de caractères هذه ما قدرش يحول لو تيب تاعها ويرجعو ان اونتي باسكو علاه باسكو سي ان ديسيمال هي فهمتوا. دونك نورمالمون هنايا نحط له فلوت فوالا tout simplement. دونك دوك نحبسو هنايا pour cette vidéo. الا كان عندكم دي كومونتير حطوهم ولا استفسار ولا سكو vous voulez و je vous dis à la prochaine vidéo.